هسه شلون راح انساه؟ ليش يا دنيا تركتيني بجروح، ومن اخذت اللي كنت اهواه؟ ويا عندي هواية لي ذكريات، يعني هسه شلون راح انساه؟ اخذتيها ومشيت وياك وابد ما حبوبي ما قالت، وراها باوعت وابكي وعلي حتى من دارت. والله يا دنيا العجب من شيف.